بیننده های عزیز تلویزیون پیام هیله دیار هستم. دیار موزیک شو آهنگ های تاپ 5 آهنگ بهترین هفته. خدا کنه که خوب خوش و سر حال باشین. پیش از اینکه در برنامه امشب شروع کنیم میبینیم که در تاپ 5 گذشته کدام آهنگ مقام اول گرفته. من در فراقت جان در گرفتم، دل عاشقی را از سر گرفتم. تو روشنی و ماه و ستاره رویم با من ای دل جها کردی، تو مرا با عشق او آشنا کردی. بس از این داری مکن بس یاری مکن، تو هینا دل دیوانه و مزار نئی پزړګي کې پټه پټه ځای کولې شم، نئی پزړګي کې پټه پټه ځای کولې شم. ونای د پنخرو رازي مې دا مستلې ونای د پنخرو رازي نگفتم بازاید نگفتم بازاید نگفتم ز درد محبت بازاید نگفتم ز درد محبت که نشنیده بودم چی من آهنگ زیبای کنشکا آهنگ درد محبت مقام اول گرفته بود. آهنگ واقعا زیبایی بود. خب شروع میکنیم با برنامه ای هفته. آهنگ اول ای هفته یک آهنگ جدید است از هنرمند محبوب ما رامین جان آتش. آهنگ لیلا شعر است از راوی و دایرکت است از مسعود معروف. کلیپ زیبایی است و آهنگ زیبایی است. میبینیم با دل من با خدا شیرینی، بهترینی، نازنینی، تنها تویی، تو تنها ترینی. میدانی یا نه دلبر میدانی یا نه، با دل من با خدا شیرینی، بهترینی، نازنینی، تنها تویی، تو تنها ترینی. نباشه در دل نباشه در سر، جز تو بودن هوای دیگر، نپیچه جز گرمی صدای و گوشی قلبم صدای دیگر.
آشیانه توست، لانه توست، خانه توست، تنها توی تو تنها ترینی. میدانی یا نه دلبر، میدانی یا نه این دل فقط آشیانه توست، لانه توست، خانه توست، تنها توی تو تنها ترینی. فنای قلبت چو قلب دریا، موج خیالت در آسمان ها. دور از تو بودن چی سرد و تاریک، با تو بودن زندگی زیبا. دور از تو بودن چی سرد و تاریک، با تو بودن زندگی زیبا. دور از تو بودن چی سرد و تاریک، با تو بودن زندگی زیبا. آهنگ لیلا از رامین آتش با هم دیدیم. آهنگ زیبایی بود، کلیپ زیبایی بود. آهنگ دوم برنامه از احمد جاوید است، آهنگ نازنین. شعر است از محفوظ خاموش و کمپوز است از اسیب سپند. دایرکت از رامین منصور. میبینیم با هم. یکم ناز همدم راست، یکم ناز همدم راست. نازنین بالا به انداز، زلفکایتا چشمکایتا بشکن مژگانتا. زلفکایتا چشمکایتا بشکن مژگانتا. یکم ناز همدم راست، یکم ناز همدم راست. نازنین بالا به انداز، زلفکایتا چشمکایتا بشکن مژگانتا. زلفکایتا چشمکایتا بشکن مژگانتا. یکم ناز همدم راست، یکم ناز همدم راست. نازنین بالا به انداز، زلفکایتا چشمکایتا بشکن مژگانتا. زلفکایتا چشمکایتا بشکن مژگانتا. زندان غمت رها کن ای نازنین، قیدم با زندان غمت. دل با نامت میکنم من، جان فدایت میکنم من. یک نظر بر ما به انداز، نازنین ای نازنین ای نازنین ای نازنین. یکم ناز همدم راست، یکم ناز همدم راست. نازنین بالا به انداز، زلفکایتا چشمکایتا بشکن مژگانتا. زلفکایتا چشمکایتا بشکن مژگانتا. یکم ناز همدم راست، یکم ناز همدم راست. نازنین بالا به انداز، زلفکایتا چشمکایتا بشکن مژگانتا.
زلفکایتا چشمکایتا بشکن مشگانتا. آهنگ نازنین از احمد جاوید با هم دیدیم. آهنگ زیبایی بود. آهنگ بعدی برنامه از یک هنرمند جوان است، امید احمدی. آهنگ جان جان کمپوز است از فراد شمس و دایرکت است رامین منصور. آهنگ زیبایی است، میبینیم. مخم چرخ زده نایت مزمیتا گلی دورا جان نخرگه کایت مزمیتا گلی تو خیرامان کده بیا بروی میدان گلی سنکی مشوگه کایت مزمیتا گلی تو خیرامان کده بیا بروی میدان گلی سنکی مشوگه کایت مزمیتا گلی. دلم میلرزد چون زلفان دلبر گلی مکیدم چون لب دندان دلبر گلی شکستم تا که دیوار نفس را گلی رها گشتم از آن زندان دلبر گلی شکستم تا که دیوار نفس را گلی رها گشتم از آن زندان دلبر گلی خم خم چرخ زدن نایت مزمیتا گلی دورا جان نخرگه کایت مزمیتا گلی تو خیرامان کده بیا بروی میدان گلی سنکی مشوگه کایت مزمیتا گلی. قربانت شوم یارکینا گلیم گناهم چیست من را کردی تو سیما گلیم سر پایین وقت نماز یادم میایی گلیم رکو میرم بس سجده میکنم سا گلیم سر پایین وقت نماز یادم میایی گلیم رکو میرم بس سجده میکنم سا گلیم خم خم چرخ زدن نایت مزمیتا گلیم جورا جان نخرگه کایت مزمیتا گلیم تو خیرامان کده بیا بروی میدان گلیم سنکی مشوگه کایت مزمیتا گلیم. دلم در نزد جانان است امشب گلیم چو مرغ نیمه بریان است امشب گلیم کبابی از دل بسمل سازی گلیم که سر به ناز میمان است امشب گلیم کبابی از دل بسمل سازی گلیم که سر به ناز میمان است امشب گلیم خم خم چرخ زدن نایت مزمیتا گلیم جورا جان نخرگه کایت مزمیتا گلیم تو خیرامان کده بیا بروی میدان گلیم سنکی مشوگه کایت مزمیتا گلیم تو خیرامان کده بیا بروی میدان گلیم سنکی مشوگه کایت مزمیتا گلیم. آهنگ جان جان از امید احمدی را با هم دیدیم. آهنگ زیبایی بود، کلیپ زیبایی بود. آهنگ بعدی از یک هنرمند جدید است. آهنگ هم جدید است از اسیب حیوبی. شعر است از طاهر پاکمانی و کمپوز است از عبیدالله اشمنزی. می‌بینیم
عاشق د معشوقې د در ملنګ مزه کوي عاشق د معشوقې د در ملنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي عاشق د معشوقې د در ملنګ مزه کوي عاشق د معشوقې د در ملنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي نور څه بدر توایم په شپه کې د وصال نور څه بدر توایم په شپه کې د وصال نور څه بدر توایم په شپه کې د وصال د مینې اشاره د سترګو جنگ مزه کوي د مینې اشاره د سترګو جنگ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي عاشق د معشوقې د در ملنګ مزه کوي عاشق د معشوقې د در ملنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي شیخانه سترګو سره سترګې چې واده کې د وفا د سترګو سره سترګې چې واده کې د وفا د سترګو سره سترګې چې واده کې د وفا قربان په داسې مینې نام و ننګ مزه کوي قربان په داسې مینې نام و ننګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي عاشق د معشوقې د در ملنګ مزه کوي عاشق د معشوقې د در ملنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي عاشق د معشوقې د در ملنګ مزه کوي عاشق د معشوقې د در ملنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي خواږه یاران د مینې څنګ په څنګ مزه کوي آهنگ زیبای اسیبای برا با هم دیدیم آهنگ بعدی و یا آهنگ آخری پنجم برنامه همچنان از یک هنرمند جدید است کلیپ اولشان است یما صدیقی آهنگ بگو بگو شعر است از امیرجان صبوری و کمپوز است از خود یما صدیقی میبینیم بگو بگو بشکن بشکن اما نشکن دلهای عاشقان را بشنو بشنو اما نشنو گپهای ناکسان را بگذر بگذر اما نگذر از عشق و آشنایی بگو بگو اما نگو بگو بگو اما نگو بگو بگو اما نگو از دوری و جدایی بشکن اما نشکن بشنو بشنو اما نشنو گپهای ناکسان را بگذر بگذر اما نگذر از عشق و آشنایی بگو بگو اما نگو
بگو بگو اما نگو بگو بگو اما نگو از دوری و جدایی وفای ندارد دنیا بقای ندارد بر کس وفای ندارد دلهای خسته عاشق چون و چرای ندارد بشکن بشکن اما نشکن دلهای عاشقان را بشنو بشنو اما نشنو بشنو بشنو اما نشنو لبهای ناکسان را بگذر بگذر اما نگذر ازش تو آشنایی بگو بگو اما نگو بگو بگو اما نگو بگو بگو اما نگو از دوری و جدایی آهنگ بگو بگو از یما صدیقی را با هم دیدیم. آهنگ زیبایی بود. این بود 5 آهنگ بهترین این هفته، تاپ 5 این هفته ما. خدا کنه که خسته نشده باشین و بازم شما انتخاب میکنین از طریق صفحه فیسبوک ما مسیج میکنین در نمبر تلفن ما و از این 5 آهنگ انتخاب میکنین که کدام آهنگ مقام اول میگیره در هفته بعدی. خب تا برنامه آینده روز یکشنبه ساعت 7 شام از تلویزیون پیام افغان شما را به خداوند پاک میسپاریم. روز و شب شما خوش. خداحافظ.